السلام عليكم ورحمة الله وبركاته. لما أصحابك كحرين يوتيوب تشانل كنا ما جرافيكس وحيدير كنا وهرين إن ضعاف ما كابتن وقت والبيديت هاي هي طبعا قبل بعد كسو جنتين كده ستملك كسو عرقتين بمقال كنا ما توح كسو عبسنا عطونا يعني موضوع ير أو كوبن أو أهدو مهمة لقيا بعدين يرتا كحرين كنال كنا إن عن 10 كلمات إن بدنا يفهمسيهن قارنا أنا فهم سنين لكن مرة بقفك عن با أن عشر كمرة بحكم نقطة أنا أبغى مهم ما توحى كوساب سنة دولا عشر كانوا هبك لاس مايو أن عم صور إيميجز كوحيابها على دب فوتوشوب سيدها لاس فكرستا عم بقى سبورت لوجو سمايا مركا أن سفكرنتا أن إيميجز كمرة ديزاين كديار ستو سيدها لاس فكرستا إمسن نوع بأوكي بسنتا يعني وا مد مهم مهمة وحلاقي يا بابضنا إن حتى حدي وعديكو أنت هسوي صنّك وسوي دحجري إن أدوبة فوتوشوب إن أنا حتى قيبت إكسبورت لأن بس أفكر أنت إن أنا قيب فر بدن أنا في هالسنين ووح معقول أرد عكرا إن شاء الله تعالى ما تروح كوساب سنة عندنا عشر كيلو قيبها كلا دوان إدمسترن يعني وحلو قصة أفكر إستو ديزاين هذا الله سأفكر إستو لوگو سفکرستو کامپیوتر که این شالله تعالا. هدیه اینا قطعه ایمیج، هدیه اینا قطعه بینچی، یه هدیه اینا قطعه بیسی، یه هدیه اینا قطعه تیف، یه هدیه اینا قطعه سیداکله بیدیف. یعنی او حاصل اون نوشش حدودا اینا گلو کدای فسومالی کد بعن کوشش حدودا. اینو سعنه این شالله. سوال هانا کلم کدیزاین کنن این اکادمی دو سمینی و دیزاین ادمی و حربا این اکسپورتیو سمیه، اما با دجیستو هب سیداد فنسنت عادقو. OK. een ugu horeen marka design-kii uu sidan yahay hadda waxa aragta design-kii waa sameeyay oo uu diyaarsan yahay waxa rabaa inaan save kareysto ama baan dejisto ugu horeen waxaan tagi doonaa qaybta file baan tagi doonaa okay imika file marka aan tago halkan waxa iga soo bixi doonta save as iyo save a copy imika hadii aan taabto tan koobaad oo ah save as waxa arki doonta een waxa ku soo bixi doonta qaybtan imika tusaale ahaan oo kale imika aan isha soo furto waxaad aragtaa kaliya ta afar xabbay ugu jira waxay ugu jira BSD oo de design keygi in hadhow toora dib u isticmaali karo oo iyo PDF iyo TIFF iyaduna TIFF tuna waa image aan caadi ahaan kaaga dhigmaayo haddana hadhowna dib u isticmaala sawiyan TIFF tuna macnaheedu okay okay marka uma baahnayn tan imika waayo JPG ba ka maqan waxyaabihii macluumaadkii kale oo dhan ba ka maqan marka dhalinyarta brainkoodu waxay sameeyaan waxay tagaan file kadibna waxa ay tagaan save as marka hadii halkan oo kale ardayo marka inta soo furtay ishaas ku soo bixi waydo laba hab sameyn kartaa isla halkan marka aad taagan tahay in aad hoos u soo degto oo halkan ay ku qoran tahay save a copy aad ku dhufato imka save a copy marka ku dhufato maxay isbedelay bal haddan imka ishii aan ishan hoose ee BSD ku qoran tahay haddan click siiyo waxaad aragtaa waxay noo soo geli doonaa yani qaybo fara badan baa ku soo biiri doona oo markii hore afar xabbay ku jiray isla hadda waxaan oran baa ku soo biiray qaabka waa sameyn kartaa sidoo kale isla waxaa tagi doontaa isla fayl baa tagi kadibna markii hore waxaan dooranay save as isla hadda waxaan xulan doonaa oo aynu dooran doonaa kan ka hooseeya ee ay ku qoran tahay save a copy dabcan save a copy markaan xusho haddaan imika ishan hoose soo furo waxaad aragtaa dhammaan waxa iigu jira macluumaadkii oo dhammaystiran marka badanaa markaad photoshop aad aragtid save as markaad doorato ha la yaabin marka intaa yar ay kuu soo baxdo waa inaad xulataa save a copy badanaa kombiyan yacni softwareada updateska dambe noocaasa siay u badan yihiin updateska dambe waa nooca marka insha allahu tacaala waxaan rajeynayaa inaad ku khalkhalin okay haddaba BSD oo tan ugu sareysa maxay qabataa BSD haddii waxa ay qabataa iyadu marka aad doonayso design-kaaga tusaale ahaan oo kale inaad hadhow toolaad wax ka bedbedesho dabcan tusaale yaroo fudud waxaan rabaa company baan u sameynayaa certificate amba shahaado waxaan shahaadadii yacni design-kii baan dhammaystiray waxaan rabaa hadhow toola inaan sawirka iyo magacaanta iyo numbariska aan ka bedelo kaliyata dee mar walba design dib u sameyn maayo design-kii diyaarsana ayuunba wax ka bedbedelayaa marka si design-kaagii aad u maamulato anytime aad isticmaali karto waxaad ku sabkareysan doontaa BSD insha allah waxaan rajeynaya inaad fahmi doontaan oo aad fahanteen okay kow qaybtaas waa qaybta ugu muhiimsan la isticmaalo kan ugu tan ugu hooseysa halkan ugu hooseysa waxaa ku qoran wax loo yaqaano TIFF
تفتنا أيضاً وقابها مهم كلا استعمال الدونو تفت أيضاً واحد قبطة ولمد لكن يد واحد كوجسوم موقن دونتها أي كجد وانت هاي بي إس دي إي مجهها بكوجم موقنسا لكن بي إس دي هذا طول ما كان سيف كلاس واحد كوجسوم موقنسا سيدا كون هرت هذا كم موقتة على مدى بلوجا هرت هذا كم موقتة اللغة وكلا أي بي إس دي كوجم موقنسا هل كتفت أي كوجم موقنسا إي مج عادية أو صور كإي مج كيسة على أركيسو لكن دبنا وضع استعمال كرتا أو هل كاستعمال كدب ويكسمي بي إس دي إيو تيف وذي فان تهرجيني أوكي تن مقا عيدا يدنا وقايف تصدحادي أهل لو يستعمالي دونو وحنا الله يقانا هو بي دي اف يعني بي دي اف بحكو في عيها الشهادوين كوكالي وحيابها دوكمنتيز كوكالي سي في يدو كالي وحيابها هاتكو سميسة تفوت الشوكا بي دي اف هاتكو قادن كرتا أو سي بي دي اف أهل ورقادحانا كو قادن كرتا هدونا وادابعان كرتا دابعان أوكي تا أفراد إذن أد لو استعمالي دونا مركا فوتوشوب لتشوغو ووحا لو يقانو BNG يوامحي BNG وحاويان تصالحان وكلا محربان اللوغة سميستو لوغة داسو حربا إنا مرول با آنا بان جرونك يعني آنا كسارن أو مرول با إذو بلا بان جرون آنا سكا استعمالو طبعا مركا وحا كسايف كرانيا BNG مركا وحا بان جرونك آن كدلت كرانيا كده مركا بان جرونك آن كدلت كرانيو وحن كو سيف كران دونا BNG لكن يدو background كي كو سميسان يهي حدان سيف كرايو دي معقول من نغون يسو مركا JBG من نغون يا JBG من نغون دونا بصور بو نغون يا مركا BNG وحل دها عرضيو مركا يعني صور بلا background عربتين سيف كريستيد مركا هوري صور بلا background كا سميسو او كسار background كا كدبنا سيف اس ايمو كدبنا وحضرتا BNG اوتوماتيكلي واحد لوغو سيف كرانيا بلا باكجراوند لكن صور كي اد باكجراوند كي كسارتي هدي اي جي بي جي كو سيف كرايسو معقول ما نقونايسو ان صور كاغي باكجراوند كلاغا سارو ديب باكجراوند كو يعني اوغو سو نقونايا ان ديفانتر رجينيا كلبا موقال كلبا كو عشي ان شاء الله اوكي قيبتا شناد اي ان مرنا لغا ميرمين واخ لو يقانو جي بي جي جي بي جي بدنا ددكو هلكا واخ يقانا جي بي جي بيدادا JBG واخر لك وحوية JBG ويان JBG وحويان يعني وامر كان إيميل جهان عن قصة ما يسنى يو صور كي بركا ديساني كان يمكن دياري وحربان يعني عنيق صور يقو صبحو محا سمعين يا محا سمعين دونا وحن تيجي دونا فيل بان تيجي يو وحرين فيل مكان توقو وحن كحرون يا سيف أس كدي من وحن كسي حرون يا إيشان هوسي قيبتنا وصان كل فون يا كليك وحن كسي حرون دونا ملايكو قران تهي JBG أوكي intaas marka aan sameeyo waxaan oran doonaa waxaan dhigan ka xoran doonaa meesha aan dhiganayo tusaale ahaan oo kale waxaan dhiganayaa downloads kan ku dhufanaya oo aan dhiganayaa kadibna waxaan oranayaa save en hadaba marka qaybta ka soo gudubto qaybtan kale uu ku yimaanaya qaybtan iyaduna waa quality okay waa qaybta horta en 2000 waa maximum yani waa waxa weeyaan waa qaybta ugu yani sareysa waa meesha waa xadid waa xadid waa meesha ay ku xadidantahay quality-ga sawirka يعني اللبية طول ما ضعفه، أوكي ندفع أنت رجينيا. مركها هديو ميلها كوي هاي صور كا وح ولو ودركتها ميلها هديو كوي هنا حلقة يا بصور كا واضح دحات، أوكي هدو هذا كوي هنا وصور كا ونور ولا أوصر ريا يعني وصور في عنك ولا تجلسوا هل كنا وحي وماشي وجوس الرئيسي. مركها مرة ولا ماشي وجوس الرئيسي سكدوره سيصور كا جسيك ولا تيجي لوجوس سيف كريو. أنت هسه ندفع أنت رجينيا. عرضت قارب مركى سيف كريان فوتوشوب صور كي أي كوالة تجلسوا يعني كلوا marka halkan waa inaad quality-ga ka badisa kadibna waxa oran doonta okay okay imika sawir keliisa automatic-ga waxaan uga soo heli karnaa download-ka su'aalahan oo kale imika hadii aad soo farato bro ee nuu ay computer-kaaga oo aan imaano qaybta download waxa aragtaa waa ka sawirkeeni halkaasi ayuu ino soo gali doonaa isla sawirkii aynu sameysanaynay waxa rajaynayaa insha Allah ta'ala إن دفعنتي أجا إن حب الله سمي سيفينج أبو واحد وقص سيف كريستو يعني أدوا فوتوشوب أوكي أوكي وحينو هري هدبا أوكي وحينو هري حب الله وقص سمي فوتوشوب إكسبورت فوتوشوب تلو إكسبورت من وقص سمي هوا لوقص سمي إن وحر بصور كلام إكسبورت وقص سمي وأنا سيف أسي إكسبورت واسكوميدون يعني لو إنك دوين مو يعني واسكوميدون أوكي يعني ميدو البوح وقص سيف كرانيا أو كود تشينيا image ka dhigmaaraysi hadaba waxaan tagi doonaa san export ugu sameeyo file kadibna halkan waxaan ka xulan doonaa meel ay ku qoran tahay export
كدبنا إيشاس أو حبوتماتيك اللي مركان تابتو واحد يسوي بحد دونا ليلة بقصكن وحن كسي حلم دونا هل كان كورونا هاي إيجاس بورتي أس أم بوحن كمان دونا كي بوركا إن ألتا شيفتي كنترول ريو لكن إيجاس بورتي أس أي بات كليك سي نيسا أوكي إن واحد كوسو بحد دونا مر لبعض ليلة بقصك كان نوع أنا سيدا مركا وكوسو بحو وكوهران واحد يسكح من دونا فير ستين أياد مد دونا qaybta ku qoran tahay format ay soo furan doonta waxaad ka xulan doonta halka ay imika png kaaga dooran tahay jpg baad ka xulan doonta okay intaas marka aad sameeyso cabirkaaga uu ku sheegayaa yani cabirkaygu waa square waa 080 waa social media okay halkan yani waxaan ka dhigi doonaa export ma sameyn doona export markan taabto sidii kale meekii hore poster 14 baa ku qoran kan waxaan ku qori doonaa poster يعني 17 ما فوقري دونا اوكي كدبنا waxaan oran doonaa on in automatic loo xaraqtaa jpg ma soo xulanay oo halkaas ay ka soo xulanay jpg automatic buu qaadanaya wada aragta isha hadan soo furay isaga automatic uu qaadanaya save bar oran doonaa okay automatically soo noqday $1 hadii aan imaadno wada aragta kan folding ka waa kan ku sameeyay save as kana waa yaani waa kan ku sameeyay export hadaba arday maxay ku kala duwan yihiin يعني اي مركا سيف اس لغو سمايه اي مركا اكسبورت لغو سمايه اكسبورت مركا كو سمايه سو ان ديزاين كاغا كلياتا اود واحد ولايدا هاي ان اد صور كاغا جي بي جي ونقو ان با ايميج كلياتا ايو اكسبورت كاغا ديغايا لكن ان سيف اس تو واحد كفي عانتا هاي دمان بو واحد هيري سا بي دي اف كي بي ان بي اس دي كي تفتي جي بي جي كي بي ان جي كي يا معلومات كي ان وحلو سيف كريسر يوردن اوبشنالتي ايو كسيني اوبشنال يعني اختيار بو كسيني او كادو با هانتا ايو كسيف كريسر نسا مركا بدنا سيف سلو اديك سيف سيف اس لكن ان اكسبورتي كلياتا بدنا واحد لغو استعمالا جي بي جي مركا كو استعمالا سو ديزاين كاغا وحدا مركا فوتوشوب لجوغو إن شاء الله تعالى هدي أد مانت كدي بعد موقال كان أد دعوتي وأد وح بدن كفاية دي قيبتا سيف غرانتا إيميجيس كي سوران تعالى بورر كان بدي سينا دا سميسو موقال كان أصحاب تعالى تشعر حرفادن أبابا ريجيني إنا إبرتان وإنا دوشير غريسا إن شاء الله تعالى سيدو كلا كنال كينا كسو بيرا ان دمانو حم براروچني دانيرتي چاليد حرفه برشده گراف ديزاين فيديو اديتنگ ان ديسكون کو سميناي سي اد اسكو دوان گريسنا سو بوقو لينك اي قيبتا ديسكريبشن كيالا ام بو سو بوقو بيج فيسبوك غني مان اكاديمي وا سيدا 10 ك 10 كل حيقه والسلام عليكم ورحمه الله وبركاته.